ݙکھاوے۔ اگر منٹ ملن تاں ول منٹ اچ پڑھ ݙکھاوے، ایکوں ذاکری آہدن۔ بھائی غلام فرید کول اساں گھنٹے ہی پڑھدے رہے ہیں۔ اڄ مجبوری ہے، کثرت ذاکرین، سیالی سجھ، اگر تھوڑا ٹائم تھئے تاں ایندے اچ بندہ ناراض نہ تھیوے۔ 12 صفر، 12 محرم سن 61 ہجری کوں پہلی پیشی ہے میݙی سیݨ دی کوفہ دے وچ۔ میݙی عالیہ سیݨ جݙݨ کوفہ دے بازار دے ٻاہروں آ کھڑی ہے نا، ݙیکھ کے آہدی ہے، سجاد ٻچڑا، میں ٻہوں وݙی پردہ دار ہاں۔ انہاں کوں آکھ یا میکوں ٻاہروں والے رستے توں دربار گھن ونڄن، یا ٻیا ایں نی کریندے تاں وت اے بتیاں ٻجھاون۔ اے کمینے جواب ݙے کے آہدن، سجاد پھوپھی کوں آکھ تیݙیاں شرطاں کوں نامنظور ہن۔ بی بی کوں ایویں جلال ہے، ݙیکھ کے آہدی، کوئی میں انہاں دی قیدی ہاں، میں تاں اوندی رضا دی قیدی ہاں۔ بی بی ایویں جوش اچ ٻولی ہے، یا سید الساجدین، امام ایویں ݙٹھے، ݙیکھ کے فرمائن، اماں ذرا سانگ دو ݙیکھ۔ سانگ دو ݙٹھے سی تاں بھرا دی سانگ دا عجیب رنگ ہا۔ فرمائن، عالیہ بھیݨ، عالیہ بھیݨ مجبوری ہے، جیویں ظالم آکھن من ونڄ۔ بس آخری میݙا جملہ مصائب دا۔ بی بی آ کے بازار کوفہ دے وچ پہلا خطبہ ݙتے میݙی سیݨ۔ بازار کوفہ وچ علی دی دھی علی دے لہجے اچ ٻولی ہے۔ ایویں میݙی سیݨ خطبہ شروع کیتے، صاحبان مقتل لکھدن کہ بھئی جیویں جو کوئی شے کھڑی آ، ہر شے تے سکوت طاری تھئے، حالانکہ اٹھاں دے ڳل اچ جیڑھیاں گھنٹیاں ہن او وی رک ڳئن۔ ایویں میݙی سیݨ خطبہ شروع کیتے، میرے مولا علی دا صحابی ہے جیندا ناں عبداللہ ابن عفیف ہے۔ اے ݙوہائیں اکھاں توں نابینا ہے، ایندی ہک اکھ جنگ جمل اچ شہید تھئی ہئی، ٻئی جنگ صفین اچ شہید تھئی آ۔ ایݙوں بی بی خطبہ شروع کیتے تے رو کے نال آلے بندے دا مونڈھا ہلا کے آہدے، میکوں اے ݙسا، اڄ بازار اچ علی دا کیڑھا پتر خطبہ کھڑا ݙیندے؟ پتر دا نام ہے، بندہ آہدے خوش قسمت ہے، اکھاں کائنی وی، اکھاں ہوونی ہا، منظر ݙیکھ کے مر ونڄے ہا۔ علی دا پتر نہیں، علی دی وݙی دھی بازار اچ خطبہ کھڑی ݙے۔ الا لعنۃ اللہ علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔